غریب الوطن نہ ہو جائے۔ خدا کرے کوئی شبیر وانگر غریب الوطن نہ ہجے، جیندی لاش پائمال تھئے مگر بے گورا کفن نہ ہجے۔ آل محمد ذات تے بلند تر صلوات۔ بانیان مجلس جا جیترا به مرحومين هن دنيا کي ڇڏي ويا آهن، سڀني جي درجات بلندي واسطي آل محمد جي ذات تي بلند تر صلوات۔ عزيزان گرامي، هاڻي اوهان جي آڏو مولا جو سهڻو مداح، شهنشاهه مصائب، قاري قصائد، ذاڪر اهل بيت، ذاڪر حسنين عباس ڀٽي پنهنجي مخصوص انداز ۾ ذڪر آل محمد ڪندا 40 منٽن لاءِ۔ ان کان بعد ذاڪر سيد جبار حسين شاهه، بعد ۾ عزاداري ٿيندي. نعرهءِ تڪبير، نعرهءِ رسالت. بادشاہ دے ماتمی نوکر، جنت دے سردار حسین دے ذکر تشریف فرما ہو۔ خالق حقیقی دا نام بہت بڑا بلند ہے، بلند آواز نال نام چاؤ، نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت، یا رسول اللہ، پھر بھی نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری۔ ڳل سݨو سندھ آلیو، کوئی منے تاں بھی علی ہے۔ بسم اللہ۔ کوئی نہ منے تاں بھی علی علی ہے۔ پھر سݨو، کوئی منے تاں بھی علی ہے، کوئی نہ منے تاں بھی علی ہے۔ نہ بھل ڳیاں، نہ سچیندا کھڑاں، میرا اپݨا دل آہدے میں ہک واری پھر آکھاں، کوئی منے تاں بھی علی ہے۔ کوئی نہ منے تاں بھی علی ہے، اس دی وجہ اے ہے جو علی کوں بݨاوݨ آلا خود آپ علی ہے۔ سبحان اللہ۔ ہک جگہ تے اتھے ہی بس۔ ہݨ ہتھ چا کے سوہݨا پیا جلدے، غازی تیکوں وسدا رکھے۔ بسم اللہ کراں۔ میرا بادشاہ علی، میرا شہنشاہ علی، صرف شیعہ مذہب دا امام نہیں، میرا سردار اللہ دی پوری کائنات دا امام۔ بلکہ انج کیوں نہ آکھاں، علی بادشاہ، علی شہنشاہ، 18,000 جنس دا امام ہے۔ ہر منبر تے، ہر مجلس اچ عادت نہیں، بلکہ عبادت سمجھ کے آہدا ہونداں، علی بادشاہ او امام ہے جیڑھا اپݨے پیو دا بھی امام ہے، اپݨی پاک ماں دا بھی امام ہے۔ جنہاں جنہاں دا علی امام ہے، دوویں ہتھ بلند کر کے، یک زبان ہو کے بلند نعرہ حیدری۔ یا علی، توں ہی توں میرا حق دا امام۔ آباد رہو، زندہ و سلامت رہو، مولا کائنات اور اس پاک ذکر پورا قبول فرما۔ بانیان مجلس، میرے انتہائی واجب الاحترام، میرے بھائیاں، میرے بزرگاں دا پرخلوص فرش ماتم وچھایا، مالک اپݨے دربار وچ قبول فرمائے۔ او جئیں وسن، گھر وسن، جتھاں جتھاں بھیݨ تے بھرا دا سوہݨا ذکر ہو۔ بہت ہی سوہݨے انداز وچ جنت دے سردار حسین دا ذکر سݨدے بیٹھے۔ میں دعا کرداں، دو جہاناں دی مالک بی بی کہیں دا محتاج نہ کرے۔ سوائے غم مظلوم کربلا دے دنیا دا کوئی غم نصیب نہ ہو۔ سوہݨا سݨدے پئے ہو، اجازت ہوئے تاں میں اپݨے حصے دی نوکری شروع کراں بابا۔ نوکری دی ابتدا سرائیکی زبان دے قطعے توں شروع کر کے تے وت میں اندازہ لاوݨا ہے جو میکوں پڑھݨا کتنا دیر چاہیے۔ تھکے ضرور بیٹھے ہو جو سارا ݙینہہ تساں امام حسین دا ذکر سݨدے رہے ہو۔ بس ہݨ بالکل اختتام دے قریب ہے ذکر امام حسین بادشاہ دا۔ میرے بعد سیدزادہ تشریف فرما ہے۔ علی سوالی کوں تار ݙیندا ہے۔ توجہ ہے بھائی؟ علی سوالی کوں تار ݙیندا ہے تے زندگی اوندی سوار ݙیندا ہے۔ ہتھ کھول مامے بھائی۔ علی سوالی کوں، حسین دا ذاکر ہاں، منت کریناں علی نوں سوچ نہیں، علی نوں من۔ علی نوں سچیندا نہیں، علی نوں منیندے۔ میری نوکری علی دے منݨ آلے چ، سوچݨ آلے چ نہیں۔ سارے تساں منݨ آلے ٻیٹھے ہو، میرا اشارہ ٻئے پاسے۔ میں آہداں علی نوں سوچ نہیں، علی نوں من۔ چول جہان دیا، ساݙی سمجھ اچ سرکار قلندر نہیں آندا، توں علی ودا سچیندا ہیں۔ علی سوالی کوں تار ݙیندا ہے تے زندگی اوندی سوار ݙیندا ہے۔ علی سوالی کوں تار ݙیندا ہے تے زندگی اوندی سوار ݙیندا ہے۔ سوالی منگے جے روٹی باقر، 70 اٹھ دی قطار ݙیندا ہے۔ بسم اللہ۔ تہاݙی زندگی ہے۔ شالا وسو پئے۔ بسم اللہ۔ امام حسین بادشاہ تہانوں وسدے رکھے۔ صلوات باجماعت ہو کے اچی آواز نال سارے۔ قصیدہ میں جناب کوں علی شہنشاہ دی عظمت دا سݨاوݨ لڳا۔ سادے جیہے لفظ ہن، سرائیکی زبان دا قصیدہ ہے تے سمجھدار مجمع وچ پڑھݨا چاہنداں۔ صلوات اچی آواز نال سارے پڑھو۔ اللهم صل على محمد وآل محمد۔ اجازت ہے بابا، قصیدہ شروع کراں بابا؟ بسم اللہ، ہک صلوات اچی آواز نال سارے پڑھو۔ صل على محمد وآل محمد۔ اوئے جیڑھے پنج تن دی غلامی کرے۔ بسم اللہ کراں، بار بار پیا آہداں، جیڑھے پنج تن دی غلامی کرے، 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 پنج تن دی غلامی کرے، جیڑھے پنج تن دی غلامی کرے۔ تھکے تاں نہ ہو ٻیٹھے نا بابا، جاڳ کے ٻیٹھے ہو۔ جیڑھے پنج تن دی غلامی کرے۔ سر چا پاوݨے بھائی۔ جتھاں جتھاں ٻیٹھے وے، میں تاں تکلیف نہیں ݙتی، لیکن ٻولݨا ہے اتھائیں ٻہہ کے۔ ہاں، اے سلمان ابو ذر، اے مقداد کمبر، اے سلمان، سچا، اے مقداد کمبر، بھاویں ہووے فضا، فرشتے انہاں دی سلامی کرے۔ ہتھ بلند کر کے ٻولو بھائی، ہتھ اچے، ہتھ اچے ٻولو۔ حیدری۔ زندگی دراز ہووے، بسم اللہ۔ سلطانی زندگی ہووے، امام حسین بادشاہ عرشاں تے پاک لاوے۔ مالک تیرے بابے دی زندگی کرے۔ شعر پڑھݨا چاہنداں۔ سندھ آلیو، قرآن دی قسم میرے ٻئے توں زیادہ سݨے۔ میں سمجھا ہئی تھکے ٻیٹھے، لیکن تساں بالکل فریش ٻیٹھے ہو۔ جیڑھے پنج تن دی غلامی کریندے نے، سلمان، ابو ذر، مقداد، کمبر، بھاویں ہووے فضا، فرشتے انہاں دی سلامی کریندے۔ توضیح تشریح ایݙے سمجھدار مجمع چ میں کراں، ڳل ٹھاندی نہیں پئی۔ او میں شعر پڑھݨا چاہنداں کہ بھئی، اے سارے زمانے توں افضل گھرانہ، اے سارے زمانے توں افضل گھرانہ، ہاں، ودا ذکر کردا انہاں دا روزانہ۔ ہݨ جاڳݨا۔ ہاں، اے رزق ونڈیندے تے ہر کہیں کوں ݙیندے۔ اے رزق ونڈیندے تے ہر کہیں کوں ݙیندے۔ میں کیوں کھا کے مکراں تے شکوے انہاں دے حرامی کرے۔ 18 سال تھی ڳئے امام حسین دی ذاکری۔ میں جیڑھا لفظ ہݨ پیا آہداں، میں ٻہوں گھٹ استعمال کیتے۔ پہلے میں ہتھ ٻدھیساں، منت کریساں، ناراض نہیں ہووݨا۔ کیوں؟ او ناراض اس وجہ توں نہیں، میں منت اس وجہ توں کیتی ہے جو ایں شعر وچ میں تہاݙا امتحان گھنݨ لڳا۔ امتحان، جرات نہیں، امام حسین دا ذاکر ہو کے پہلے منت کیتی تے وت میں لفظ ادا کیتے۔ میں امتحان گھنݨا چاہندا اس پورے مجمع دا، تے میں ݙیکھݨا چاہندا کتنا بندے حاضر ٻیٹھے تے کناں بندیاں کوں گھر دی تانگھ ہے۔ او سچ چاؤ، ہک ٻجھارت ہے۔ ٻجھارت، اساں سرائیکی اچ ٻجھارت آہدے ہیں۔ تساں ٻجھارت آہدے ہو، جیکوں اردو اچ پہیلی آہدے ہیں۔ او میں ٻجھارت پڑھݨا چاہندا ویرو، میں ݙیکھݨا چاہندا بندے کتنا سݨدے ٻیٹھے ہن، سمجھدے ٻیٹھے ہن۔ او ٻجھارت پیندا کتنا بندے ٻجھدے ہن، کتنا رہ ویندے ہن۔ شعر ملاحظہ۔ انہاں دا ہے ناں جیڑھا سجھ لہیندا اے۔ شالا بس تہاݙے ٻجھݨ توں صدقے بھئی، سمجھݨ توں صدقے۔ بسم اللہ، ہتھ بلند کر کے ٻولو۔ بسم اللہ۔ ہݨ ٻجھ تاں ڳئے ہو، ہݨ لطف گھنݨے بات دا۔ بسم اللہ کراں، بار بار پیا آہداں۔ انہاں دا ہے ناں جیڑھا سجھ لہیندا اے۔ انہاں دا ہے ناں۔ اچھا، اچھا، کریندا کیا ہے؟ تے سجھ نوں لہا کے چا ٻوٹی بھنے۔ سجھ نوں لہا کے چا ٻوٹی۔ ہاں، انہاں دا جہان اپݨا مقام، انہاں دا جہان۔ دم دما دم مست قلندر علی۔ کیا بات ہے بھائی، کیا بات، تھوڑا جاگو، جاگو۔ علی مولا، علی مولا، علی مولا۔ علی مولا، علی مولا، علی مولا۔ تھوڑا جاڳݨے بھئی، جاڳݨے بھئی تھوڑا جیہا۔ سچیاں تے کھریاں ڳلاں حسین دے منبر تے کرݨیاں چاہیدیاں۔ علی مولا، علی مولا، علی مولا۔ پاک رسول دی حدیث، ویرو شعر دے نال۔ پاک رسول دی، بھائی تھوڑا آواز دے بھائی۔ پاک رسول دی حدیث ہے، پاک رسول دی حدیث۔ علی مولا، علی مولا، علی مولا۔ علی مولا، علی مولا، علی مولا۔ آہ، جئیں علی نال کیتی تلخ کلامی اے۔ پاک نبی فرمایا خاص حرامی۔ ہݨ ٻولیو جی میں تاں۔ زندگی ہووے تاں۔ شالا وسو پئے۔ بسم اللہ کراں۔ جے سݨو تاں ݙو ترے شعر پڑھاں۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ علی مولا، علی مولا، علی مولا، علی مولا، علی مولا، علی مولا، علی مولا۔ جیڑھا بندہ آہدے میں پریشان ہاں، رزق کوئی نہیں، اولاد کوئی نہیں۔ او آیا بندہ تے کدے وی نہ پریشان ہووے، جیندے گھر دی چھت تے علم نشان ہووے۔ ہتھ بلند کر کے ٻولو۔ اچھا، اچھا، چلو، چلو۔ بسم اللہ کراں، بار بار پیا آہداں، علی مولا، علی مولا، علی مولا، علی مولا، علی۔ چلو، ہک شعر ویرو ٻیا پڑھدا۔ بندے ہݨ تک نہیں ٻولے، میرا وعدہ توں ٻولیسیں ضرور۔ علی مولا، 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 علی۔ او اڄ دا ذکر ویکھو منظر عید دا ہے، جیڑھا حسین توں سڑدا ہے پتر یزید دا ہے۔ شالا وسدے رہو۔ صلوات سارے مل کے بآواز۔ بس بھائی، میرے دیکھو۔ یا علی، مومن وسدے رہے نی۔ بسم اللہ کرا۔ دعا پیا کریں، شام ہو ڳئی ہے، شام تھی ڳئی ہے۔ بسم اللہ کرا۔ میری دھیاں نوں پڑھدے ہو۔ شاباش، شاباش، سوہݨی ہے کہ۔ او میݙا مولا، مومن وسدے پئے نی، دھیاں جنگلے رل ڳئے۔ بسم اللہ، بسم اللہ۔ یار، تھوڑا جیہا سیٹ کر چا، میں تھوڑا مسئلہ پڑھنا ہے۔ بسم اللہ کراں، دھیاں دے پردے ہو۔ او غازی دا بابا، مومن وسدے پئے نی۔ او میݙا مولا، تیݙیاں دھیاں جنگلے رل۔ صدقے، صدقے۔ بسم اللہ۔ سوہݨی ہے کہ جی۔ بانیٔ مجلس بھائی شاہ نواز، جتنا بانیٔ مجلس ہو، میں جھولی چا کے دعا کیتی کھڑاں، شالا اے ڳوٹھ وسدا رہوے، ہر عزادار وسدا رہوے۔ میں ݙیہدا ریہاں ہر عزادار امام حسین دی عزاداری اچ مصروف ہا۔ آخری مکاݨ ہے، جتنا بانی ہو، میں تہاݙی منت کریساں، ذرا بارگاہ اچ لڳے ہو، آخری مکاݨ ہے۔ او رل کے پرچیندے ہیں علی دی دھی کوں۔ سارا ݙینہہ تہاݙی مہمان رہی ہے محمد دی زخمی دھی۔ کلھی نہ ہئی، شام آلی سیݨ وی نال ہئی۔ شام آلی سیݨ وی کلھی نہ ہئی، حسین دی زخمی کنڈاں آلی دھی وی۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ وین پڑھݨا چاہنداں، شام ہو ڳئی ہے۔ قرآن دی قسم ہے سندھ آلیو، ہیں ٹائم علی دی دھی آہدی ہے، میݙا ریہا کوئی نہیں۔ ایہو ویلا ہا، 18 بھراواں دی بھیݨ آہدی، میݙا ریہا کوئی نہیں۔ میرا ݙیکھے، میں وین پڑھدا، بزرگاں دا وین ہے۔ ماتم کریں جتنا دل آکھی ماتم کریں، آخری مکاݨ ہے۔ لٹ لٹ کے خیمے، لٹ لٹ کے خیمے، اللہ راضیاں دے، او جݙاں تھک ڳئی فوج عرب دی، او آیا شمر عباس دی لاش اتے کر کے تاں۔ جنہاں ماتم کرݨا، جنہاں ماتم کرݨا، میرے ݙیکھے سائیں دے نال تے۔ بسم اللہ۔ او آیا شمر عباس دی لاش اتے کر کے توہین۔ تیکوں سائیں دا واسطہ ہے، ہک دفعہ سر چا تے میرو ݙیکھ، توں گھر تک روسیں، میں وعدہ کرینداں۔ بسم اللہ۔ آیا شمر عباس دی لاش اتے کر کے توہین۔ ہݨ میرے کول پچھو کیڑھی توہین؟ میرے ݙیکھے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، میرے ݙیکھے۔ ہک ہتھ وچ سہرا او شبیر دا ہا، ٻئے ہتھ چادر زینب دی۔ اے بے غیرتا تے اٹھی ݙیکھ غازی، تیݙیاں سیݨیں کوں کوئی امن دے جا۔ ماتم کردے میرا بے جائے۔ او اٹھی ݙیکھ غا، اٹھی ݙیکھ غازی۔ کوں کوئی امن دی چھاں۔ کھڑ بھئی کھڑ، میݙے ݙیکھ بھئی، اس پاسے نہیں ݙیکھݨا، تیکوں سائیں دا واسطہ ہے۔ میں 18 بھراواں دی بھیݨ دا مصائب کھڑا پڑھدا۔ بسم اللہ کراں۔ اے مجلس، اے ذکر سپیکر دا محتاج نہیں۔ میں تیکوں ویݨ او سݨویساں، توں گھر تک ہی روسیں۔ پنی ہوئی ذاکری ہے میری کربلا آلے توں۔ شام غریباں دی رات، جݙاں مکاݨ دا پھلڑ چڑھیے، علی دی دھی بھرا دی مقتل گاہ وچ آ کھڑی ہے۔ اچا ویݨ کر کے آہدی، اکبرا، تیݙی بھیݨ نہیں لبھدی۔ صدقے، صدقے۔ اکبرا، تیݙی بھیݨ نہیں لبھدی، میݙے ݙیکھ سائیں دا واسطے۔ اکبر، تیݙی بھیݨ نہیں لبھدی۔ حسین دے سوہݨے ٻچڑے دی لاش تڑپی۔ میری سیݨ ہکل ماری، اکبر، کوئی بھیݨ دی خبر ہی ہے؟ اکبر دی لاش تڑپی ہے۔ اچا ویݨ کر کے آہدے، ہک لحظہ پہلے او چمدی رہی ہے میݙا آن کے زخمی سینہ۔ او ول فضل دے پیو دی او لاش دے پاسے ٹر ڳئی ہے۔ بسم اللہ۔ میݙے ݙیکھے، میں ویݨ پڑھدا ہوں، زندگی دا پتہ نہیں، ہو سکدا ہے میری زندگی دی آخری ہووے۔ میݙے ݙیکھے۔ سائیں دے ناں تے میݙے ݙیکھے۔ میری سیݨ ٹر پئی، عباس دی لاش تے آ کھڑی۔ میݙے ݙیکھے دا واسطے۔ ہکل مار کے آہدے، غازی، میں مدینے آلی زینب ہاں۔ کوئی سکینہ دی خبر؟ شاباش۔ آواز آہدے، سیݨ، تساں بھیݨ بھراواں دی چپ کھا ڳئی ہے۔ سکینہ میری لاش تے آئی ہے، میݙے کٹے بازو چم کے آہدی، دعا کر، بابے دو ویندی پئی ہاں۔ بسم اللہ۔ بانیِ مجلس جتنا ٻیٹھے ہو، ݙیندے وے اجازت پڑھاں میں؟ کریسو برداشت؟ سندھ آلیا، میکوں ممبر دی قسم ہے۔ میری سیݨ حسین دی لاش توں ست قدم دور آ کھڑی۔ ہکل مار کے آہدی، رقیہ بھڄ آ، ݙیہدی کھڑی ہم، لہندا تئیں تھئی ودائی۔ ݙس تے سہی میرے ویر دی لاش کیڑھی ہے؟ ہکل مار کے آہدی، سیݨ، سامݨے پتھراں دا ڈھیر ݙٹھئی، ایندے تلے تیرے بھرا دی لاش ہے۔ بھرا دی لاش دے نال ٻہہ ڳئی ہے۔ اچا ویݨ کر کے آہدی ہے، ویر وے بال کھل ڳئے، بھیݨیں دے وال کھل ڳئے۔ پکڑے اللہ واسطے۔ کر دعا ویر وے، تیݙے ٻال لبھدی پئی آں زہرا دی۔ جی بابا، جی بابا۔ اچھا میں نوکراں، اچا ویݨ کر کے آہدے، ویر وے۔ ہتھ نپے اللہ واسطے۔ ہائے ویر وے، بھیݨیں دے وال کھل۔ کر دعا ویر وے، تیݙے ٻال لبھدی پئی۔ جنہاں ماتم کرݨا، جنہاں گھر تک حیران نہ تھی، میں میݙے ݙیکھ۔ قرآن دی قسم ہے، بھرا دی لاش تے آئی ٻیٹھی ہے۔ ہکل مار کے آہدی، حسین، اے ݙسا مدینے والا حسین توں ہیں؟ آواز آہدے، ہاں میں ہاں۔ اکبر دا بابا توں ہیں؟ آواز آہدے، ہاں میں ہاں۔ ہݨ لاش تڑپی آقا حسین دی۔ ہولے ہولے آواز آئی ہے، سچ ݙسا زینب توں ہیں؟ لاش تڑپی، زینب توں ہیں؟ آواز آہدے، ہاں میں ہاں۔ قرآن دی قسم ہے، اس لے بھرا دی لاش تے جھڑ پئی۔ اچا ویݨ کر کے آہدے، ویر وے بھیݨ آئی ہے، مندری کیویں لوائی۔ صدقے۔ ماتم کرو یار۔ ماتم۔ ویر وے بھیݨ آئی، مندری کیویں ہݨ میݙو ݙیکھیں، تیکوں واسطہ ہے محمد دی دھی دے ترٹے ہوئے پسلیاں دا، تیکوں واسطہ ہے عباس دے کٹے ہوئے بازواں دا۔ ہݨ میݙو ݙیکھیں، دھیان میݙے پاسے کر، ویݨ او پڑھداں، توں ڳلیاں چ روسیں، توں بازاراں چ روسیں، اے مصائب محمد دی غریب دھی دا۔ تیکوں واسطہ ہے حسین دے 13 ضرباں دا، سکینہ کوں چا کے حسین دی بھیݨ ولی آندی۔ میݙو ݙیکھیں، ولی آندی خیمے والے پاسے۔ اللہ نسل برباد کرے شمر کمینے دی۔ اے بے غیرت دا ٻچہ نیزہ چا کے علی دی دھی دو ٹریا ہے۔ جݙاں میری سائیں ݙٹھا ہے، اے شمر ہے، اے بے غیرت ہے تے نیزہ چائی آندا ہے۔ اس ویلے عباس دی لاش تے جھڑ پئی ہے۔ اچا ویݨ کر کے آہدی ہے، سکینہ!